السلام عليكم ورحمة الله وبركاته اخواني متابعينا حبايبنا. هاي الحمامات ما شاء الله، هاي يجي طير، هاي ازرق داير، والله حاطط ذات حاله. لا لا لحقوا العمري. تعي تعي تعي. جانا اليوم هكذا مرة ورد راح. تعي تعي تعي. العمر يدي يطلع والله. تعي تعال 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 تعال. والله راكب نظامي بالحمام. تعال تعال تعال. تعي تعي. سبق عنها. ها تعي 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 تعي. وين راح مزاهر كمان؟ تعال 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 تعال. المزاهر طلع، وين راح؟ تعال تعال. هاي ياكل مزاهر جيجي. تعال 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 تعال. ما شاء الله مزاهر. تفضل اهلا وسهلا. تعي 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 تعي. هذا هاي يريد يحط والله ذات حاله. يريد يحط يريد يحط. ايوه هاي حط حط. تعي. وين صار؟ على الصفة واقف. خلينا نجيب هنا على. تعي. هاي نزل. والله كان متأهل على الآخر. جوعان لا الجوع. ذابح الجوع ذبح. تعال بس تعال لهون. تعال تعال. ما شاء الله خشن كويس. هاي صيد اليوم بندوق رياحنا ما شاء الله. الصراحة راح نفتح هاي الحمام الجديدة نشوفكم معاها ان شاء الله. ايه هاي الحمامات الجديدة تقريبا، هاي كلها جديدة الأغلبية طبعا، يعني مو كم واحد بس جبناها من الأزرق حتى جدد، يعني ينعد كله جديد ينعد، يعني ما صار لي هاي صار لي 3 أسابيع مربي يعني. انطونا رأيكم في الحمامات. ما شاء الله، الله يطرح البركة للجميع إن شاء الله ويطرح لنا البركة. تعال تعال. شوفوا لنا هالبراقطة ما شاء الله شلون. هذا واحد، هذاك الثاني. هاي فكبينا شوي من الفراخ، كبينا كم فرخ، جانا شوية برد. الفرخ ما يحمل نهائيا، ما يحمل، منكش يروح يودع الجريتين. شوفونا هالدباني، تعال. تعال تعال. ان شاء الله انها تعجبنكم. اليوم الشكلي حاسه كاشش شوي. تعال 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 تعال. طبعا قصيناهن بس يطلعن عاد ان شاء الله انهن يزبطن. هاي الأغلبية مقصوصة. ما يطلعن انه يكون قويا هذا 25 تقريبا، 25 30 واحد يكون زبطان. يكون طلعن هذا الباقي ان شاء الله انهن يزبطن معاهن. لما يكون بطير يطير غير، لما يكون بحام قدامهم تطير احسن، تزبط الحمام اكثر. تعال ان شاء الله انها تعجبكم. تعال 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 تعال. تعال تعال، يلا نوري نوري. ايوه ايوه. تعال تعال. هذا مقصود طلع الكرسي مشان ياكل. لا تنسونا بالدعم يا اخوان، اشتراك في القناة وشير المقطع. وانتم من اهلها ما تقصرون. الشيرات نرفع المقطع، نرفع ونرفع، لازم نوصل ل20,000 يعني، وبهمتكم انتم ونوصلها ان شاء الله. ودائما عندنا جديد، دائما حمام جديدة، ما في يعني، ما راح نوقف ان شاء الله، ما نوقف لا صيد ولا مشترى. صيد ان شاء الله الحمد لله كل يوم يومين في صيد، كل كم يوم بو صيد. بس ودناكم ترفعون القناة، بدنا نوصل على 20 ونتعدى ان شاء الله 20. اليهودي الاحمر نص نسل جبته. تعال.